هللويا حلوة እግዚአብሔር ኣብ ህይወቴ ሕረቱን ጸልዬ ዓልቲ እዚኣ በጽሕ ሰርሕ ዋጽአን ጥራይ ኩኑ ምስ በሎ ጥራይ goodness ልጤ ከም ጥራውና አይት ነማጋለበ
እስኻ ኣይተፈለየኒ ኣፀቢቐ ፈልጤ ከምተ የዋፅዓኒ ዝብል ሰብ ምሳይ ኮይኑ እስኪ ጥራይ ኩና ትማል ርኤካ ዝብል ሰብ ተዋፅዓና ኢኻ እግዚኣብሔር ትማል ባእኻ ኢና ሰጊርናዮ እዛ ዓመት ዝኻ እስኻ ምሳና ኢኻ እስኻ ምሳና ኢኻ ስለዝሓለፈ ነመስግነካ ኣሎና ስለዝሓለፈ ንባርከካ ኣለና ስለዝሓለፈ ልዕል ነብለካ ኣሎና ባእኻ ኢና ሓሊፍናዮ ኦ ሃሌሉያ ሄግላባና ማገላባ ዲነ መግራድያ ኢየሱስ ኦ ጥራይ ኮን ኣብ ጎድነይ ኣይትፈለየኒ ኣፀቢቐ ፈልጤ ከምተ ዋፅዓኒ ጥራይ ኮን ኣብ ጎድነይ ዝበፅሕና ተረዲና ኢና ኣብ ዝበፅሕና ተሸኪምካና ኢኻ ኣብ ዝበፅሕና ተንሕያወት ኣዳውካ ምሳና ነይረን እግዚኣብሔር ኣምላኸይ ኣብዛ ንውድኣ ዘለና ዓመት ምሳና ነርካ ኢኻ ርኢናካ ኢና ኢድካ ርኢናያ ኢና ኣባትነትካ ርኢናዮ ኢና ፍቕርኻ ርኢናዮ ኢና ሕያውነትካ ርኢናዮ ኢና ከኣልነትካ ርኢናዮ ኢና ነመስግነካ ኣሎና ሕጂ ኸ እግዚኣብሔር ኣቦ ኣብዚ ቅድመና ዘሎ ዓመት እስኻ ምሳና ጥራይ ይኩን በቃ እኹል ኢኻ ንስኻ እስኻ እኹል ኢኻ እግዚኣብሔር ኣቦ ኦ ኢየሱስ ኦ ኢየሱስ ኦ ኢየሱስ ሃሌሉያ ዘንዝሓለፍክዎን ኣዋርሕ ዘንዝሓለፍክዎን ዓመታት ባእኻ ሓሊፈስ ክበልዎ ተኣመኑ እስኪ ኣሕዋተይ ዝምሸት እዚ
بأخاي زنز حلفا وارحي حلفين زنز حلفا عمتاتي كلن بأخاي حلفين رديت كان يريو حياونت كان يريو مساي لوهات كان مساي نيريو أباتنت كان مساي نيريو قد كان مساي نيريو هللويا نبارك كالونا بونا تكزي أبير أملاخي قد كام سنة سلز نبرة إيد كام سنة سلز نبرة تنابز بتهزبت إحنا زلنا يا أبير أبونا مسكنا كالونا كابانا زخونا نجار يلن كابانا زخونا نجار يلن زنز حلفا حدت عمتاتي بعلني مسكرا رديت أملاخي زنزمت أخوان دت عمتاتي نسني مسكرا رديت أملاخي زنز حلف كوان قروب عمتاتي نسني مسكرا رديت أملاخي زنزمت أخوان قروب عمتاتي نسني مسكرا رديت أملاخي زنز حلف كوان كلن عمتاتي بعلني الزاربا رديت أملاخي رديوني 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 حايلي هيبو عبرتيعو عاقيموني بعليا يبتحكون عبزي بعليا مسائل لدي حدثب مسائل حدثب بعليا يبتحكون عبزي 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 إذن زحالفا حدت عمتاتي زنز حلفا حدت عمتاتي السني مسكرا رديت أملاخي زنز متاخوان كلن عمتاتي بعلني مسكرا رديت أملاخي زنز حلف كوان كلن عمتاتي السني مسكرا رديت أملاخي حدت عمتاتي السني مسكرا رديت أملاخي رديوني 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 حايلي هيبو عبرتيعو عاقيمون بعليا يبتعكون عبزي بعلي زمن سبعنا مساك بعليا يبتعكون عبزي بعليا زمن سبعنا بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون عبزي بعليا يبتعكون عبزي بعليا يبتعكون بعليا يبتعكون عبزي رديوني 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 حايلي هيبو عبرتيعو عاقيموني بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون أنا مو إمن الله أنا مو زمان سو أنا
anesi emenalehu anesi emenalehu anesi emenalehu anesi emenalehu بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون بعليا يبتعكون ليأيو كديكف كله نجر نسنا ريأيو كديكف كله نجر نسنا نسنا حلاوي سمو يخبر أنا نمتهم إنتي بفكري سمو يخبر اللي إنتي حلاوي سمو يخبر اللي إنتي مخبري واي سمو يخبر اللي إنتي ردائي عبد الخمر تاعي سمو يخبر عبد الخمر تعال سمو يكبر عود عود سمو يكبر ريايو كدكم كلنا ريايو شمكا يبارك شمكا يبارك قال خمس جنكو سب زي تقلقلو بعلو مريحني عبون دي خوينني قال خمس جنكو سب زي تقلقلو بعلو مريحني عبون دي خوينني أتابلو ليكو قال خمس جنكو سب زي تقلقلو بعلو مريحني عبون دي خوينني قال خمس جنكو سب زي تقلقلو بعلو مريحني عبون دي خوينني عبون دي خوينني عبون دي خوينني عبون دي خوينني
أبوي اندي خوينوني ردا اندي خوينوني واي ردا خوينوني هاي ردا خوينوني هاي ردا أتاستر سبالو دي مساي ردا خوينوني ردا خوينوني هاي ردا خوينوني ردا خوين طبقا خوين نسكبلو طبقا خوينوني طبقا خوينوني طبقا خوينوني اسو تماغيت لي طبقا خوينوني طبقا خوينوني نسو ابوندي خوينوني طبقا خوينوني اسو مريحوني قدامي خوينوني قدامي قدامي كوينوني وي قدامي كوينوني الصبر ريايو يا كدقف كله نقر نسناي ريايو كدقف كله نقر نسناي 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 كلا خمس جنكو سبزي تقلقلو بعلو مريحني عبوني خوينني كلا خمس جنكو سبزي تقلقلو بعلو مريحني اسكب طاقعتكم بإذنتهم جعبري بارا كلا خمس جنكو سبزي تقلقلو بعلو مريحني خمسة جنكو سبزي تقلقلو على مريحني عبندي خويني كلا خمسة جنكو أقعد عمله سبزي تقلقلو على مريحني عبندي خويني كلا خمسة جنكو سبزي تقلقلو اتي فتاوية سمو يخبر اللي اتي حلاوية سمو يخبر اللي أمينة طلعت اتي فتاوية سمو يخبر اللي اتي مفكارية اتي فتاوية يبالسك اتي فتاوية سمو يخبر اللي اتي مفكارية سمو يخبر عبد خمر تعيد سمو يخبر اللي عوك عاوتي سمو يخبر اللي عبد خمر تعيد سمو يخبر اللي عوك عاوتي سمو يخبر اللي ايو يا كديكف كله نقر نسن كدقف كله نقر نسان أقعد إلتان زي عبير سكي أتان زي عبير يا وكوين
ሰናይ ሰናይ ኦ ሃሌሉያ ኦ እስከ አዳው ይልዓል ሞ ከም ዝብሎ ኢና እግዚአብሔር ይባረክ እስከ አዳውና ይልዓል ሃሌሉያ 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 ረዲኻና ያኻሙ ነመስክነ ካልሆና አቦ ሆንከና ያኻሙ ነመስክነ ካልሆና ሪናዮ ኢና ሰናይነት ካቦ ዘሚሮ ሚላይ ኮንዳ ንዝምር ዘለና ኣብ ህይወትና ሪና ካይና ኣብ ናብራና ጥዒምና ካይና ቀደም ብዛዕባኻ ሰሚዕና ነርና ሕጂ ግና ዒንትና ሪኣትካ ያ እግዚአብሔር ስለዚ ንባርከካ ኣለና ስለዚ ንሕል ነብለካ ስለዚ ንሕልለልካ ስለዚ ነጠቕዓልካ ስለዚ እግዚአብሔር ሃሌሉያ አሜን ሰማይ ሰማያት ዝገበረ አምላክ ስሙ ይባረክ ሃሌሉያ So much as any of theirs. Saying, fill them in sacks.
ሓሰብኩ እዚና ሓሰብኩ ክምልኽ ከለኹ ኣምላኸይ ወሳለኹ ዓስኻ ስልጡን ኣምላኽ ስልጡን ዓስኻ ኣልዒለ ኣታ ዓብዪ ኣምላኽ ኣታ ዓብዪ ኣምላኽ ዓብዪ ዓስኻ ኣልዒለ ኣታ ስልጡን ኣምላኽ ስልጡን ኣምላኽ ስልጡን ዓስኻ ኣልዒለ ኣታ ዓብዪ ኣምላኽ ዓብዪ ኣምላኽ ዓብዪ ዓስኻ ኣልዒለ ስለዚ ከም ዝበልዎ የምልኸካ ለኹ የምልኸካ ኣዳዊት ለዓል የምልኸካ ለኹ ኣዳውና ምስ ናይ ልብና ልዒልና እስኪ የምልኸካ ለኹ የምልኸካ ለኹ የድንቐካ ኣለኹ የድንቐካ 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 ኣለኹ የድንቐካ ኣለኹ ይግዝኣልካ ኣለኹ በልዎ ይግዝኣልካ ይግዝኣልካ ኣነ ግዝኣልካ ኣለኹ ኣቦናተይ ዕድመ ይህበካ ኣለኹ እንደገና ግዝኣካ ኣለኹ በልዎ ግዝኣካ ግዝኣልካ ኣለኹ እሰግደልካ ኣለኹ እሰግደልካ እሰግደልካ ኣታ ዓብዪ ኣምላኽ ዓብዪ ዓስኻ ኣልዒለ ኣነ ባርኸካ ኣታ ስልጡን ኣምላኽ ስልጡን ዓስኻ ኣልዒለ ኣነ ባርኸካ ኣታ ልዑል ኣምላኽ ልዑል ዓስኻ ኣልዒለ ስልጡን ኣምላኽ ስልጡን ዓስኻ Each man changed his ring, but eventually he gave 300 pieces of silver and 5 changes of ring. ሰማይ And his father he ሰማያት sent after this manner 10 asses laden with the good things of Egypt, and 12 asses laden with corn and bread and meat for his father. ፈጢርዎ And he said unto them, ሄጄ ኣሎ went up out of Egypt and came to the land of Canaan unto Jacob their father, and told him, saying, Joseph is ሲናስተንተንኮ ከመልኽ ከለኹ ኣምላኸይ ምኾንካ Joseph had sent to carry him, the spirit of Joseph revived. And Israel said, Joseph, my son, is yet እዚና ሓሰብኩ before I die. Chapter 46. And Israel took his journey with all that he had, and came to Beersheba, and offered sacrifices unto the God of
of his father Isaac. And God spake unto Israel in the visions of the night, and said, Jacob, Jacob. And he said, Here am I. And he said, I am God, the God of thy father. Fear not to go down into Egypt. Come into Egypt, and I will also surely bring thee up again. Perez and Zerah. But Ur and Onan died in the land of Canaan. ኢየሱስ ጎይታ አሜን። እዛ መዓልቲ እዚኣ ኤቤኔዘር ንብለላ መዓልቲ እያ አሜን። እግዚአብሔር ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ረዲእና ንብለላ መዓልቲ እያ። ክብርና አምላኽ ይኹን። ናይ መጨረሻ መዝሙር ክንዝምርና ድሕሪና ባዕና ወስመት ቡጌርና ናብ ቃል እግዚአብሔር ክንከይድና ክብርን ኢየሱስ ይኹን። ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን። በአምላኽ ደስ ዝበሎ ሰብ እስኪ አሜን። እዛ አምላኽና እዩ። ክሳዕ ሞት ከዓታ ክገብረና እዩ። መጽሓፍ ቅዱስ ክመርሓና እዩ። አሜን። ሓወይ ኣይገድፈካኒ ምድረ በዳ ንሱ፣ ሓፍተይ ኣይገድፈክኒ ንሱ። ክመርሓኪ እዩ። ዝሕፍር አምላኽ ኣይኮነን። ሃሌሉያ አሜን። ዘስግር አምላኽ እዩ። ተሓያል አሎ ምሳይ አሎ ምሳይ አሎ ምሳይ ጎይታ ኢየሱስ አሎ ምሳይ አሎ ምሳይ አሎ ምሳይ ትኽኢላ አሎ ምሳይ አሎ ምሳይ እትብርቱዕ አሎ ምሳይ አሎ ምሳይ ጎይታ ኢየሱስ አሎ ምሳይ አሎ ምሳይ ትጥሒሶ አሎ ምሳይ አሎ ምሳይ አሎ ምሳይ ሃሌሉያ ተወኪለዮ ኣይሕፈረኒ ተጸጊዐዮ ኣይቐልምኒ ተወኪለዮ ኣይሕፈረኒ ተጸጊዐዮ ኣይጠለመኒ ንኢየሱስ ኣሚነ መዓስ ከሲረ ከሲበ እምበር ንኢየሱስ ኣሚነ መዓስ ከሲረ አሜን ሃሌሉያ እሰይ እስኪ ብዙ ሙዚቃ አቅዒትኩም እንልታሁን መጨረሻ ጊዜ ደስ እንዳበለና እግዚአብሔር ይባረክ። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። እስኪ ዝተሓጎሰ ሰብ ዘሎ ብጣዕዒት እንልታ ምስ ሙዚቃ ተሓያል አሎ ምሳይ አሎ ምሳይ አሎ ምሳይ እትብርቱዕ አሎ ምሳይ አሎ ምሳይ አሎ ጎይታ ኢየሱስ አሎ አጆቃወይ አሎ ምሳይ አሎ ምሳይ ትኽኢላ አሎ ምሳይ
توكلي أيحبرني تتقعي أيملمني توكلي أيحبرني تتقعي أيتلم يسوس أمينة معاس كثيرة كسي بمبر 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 تحيال الله وسلام أغيد عمله يكسي عمير زغون نسكي تبرتع الله مسايد تخيلا الله مسايد الله تبرتع الله مسايد الله ويتا يسوس الله مسايد تجينا الله مسايد እግዚአብሔር الله مسايد ወይታ ኢየሱስ الله مسايد ወይታ ኢየሱስ الله مسايد እስኪ ሙዚቃ እስኪ እግዚአብሔር ይባረክ ክበር ይለንደ ዘይጸገብኩኻ ደጋጊመንደ ክበር ዝብለካ ክበር ይለምቦ ዘይጸገብኩኻ ደጋጊመንደ ክበር ዝብለካ ተዘመርኩ ክበረለይ ክበር ተዓለልኩ ክበረለይ ክበር ተሸብሸብ ክበር ብምዝላለይ ክበረለይ ክበር ተዘለልኩ ክበረለይ ክበር ንኽብርኻ ይኹነለይ ክበር ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ እምበር ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ እምበር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ መን ልዕሊ ኩሉ ኢየሱስ ልዕሊ መን ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብር ልዕሊ ማንም ኢየሱስ ክብር ኣብዚ ዓመት ኢየሱስ ክብር ኣብዚ ዓመት ኢየሱስ ክብር ኣብዚ ዓመት ኢየሱስ ክብር እንደገና ኢየሱስ ክብር ንዘለዓለም ኢየሱስ ክብር እንደገና ኢየሱስ ክብር እንደገና ኢየሱስ ክብር ተዘመርኩ ክብር ንኽብርኻ ይኹነለይ ክብር ተዓለልኩ ተሸብሸብኩ ክበረለይ ክበር ተሸብሸብኩ ክበረለይ ክበር ተጣቃኹ ክበረለይ ተጣቃኹ ክበረለይ ክበር ብምዝላለይ ክበረለይ ክበር ተዘለልኩ ክበረለይ ክበር
سئين الكامبر تودادري سئين الكامبر تمساسالي سئين لازم لعنو خلو يسوس كبلي بتاعيد بلتان ما ترشا غزي يسوس كبلي بتاعيد بلتان ما ترشا غزي لعنو خلو يسوس كبلي لعنو مانم يسوس كبلي لعنو مانم يسوس كبلي لعنو مانم يسوس كبلي لعنو خلو يسوس كبلي عز عمت يسوس كبلي نزل عالم يسوس كبلي نصبح وين يسوس كبلي نحن صبح يسوس كبلي نزل عالم يسوس كبلي تودادري سئين الكامبي تمساسالي سئين الكامبي تودادري سئين الكامبي تمساسالي سئين الكامبي تودادري سئين الكامبي تمساسالي سئين الكامبي ስለዚህ ከም ዝበሉን መጨረሻ ጊዜ ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብለ ልዕሊ ኩነታተይ ኢየሱስ ክብለ ልዕሊ ነገረይ ኢየሱስ ክብለ ንዘለዓለም ኢየሱስ ክብለ ኣብዚ ዓመት ኢየሱስ ክብለ ንዓመታ ኢየሱስ ክብለ ጽባሕ እውን ኢየሱስ ክብለ ንዘለዓለም ኢየሱስ ክብለ ኣነ ጣቂዒት እልልታን እግዚአብሔር አምላክ ባረክ ከመይ እንዲኩም ማል ተሪፋና ላ 2017 ተአቱ አቀዶ እግዚአብሔር ሰናይ ገረልናዩ ሰናይ ምጓር ካስረፍ ስለሆነ ያ ስለዚህ ንስሙነ መስግነው እግዚአብሔር ጽቡቅ መግብዳ ሊልናል አቀዶ አምላክ ባረክ ሐውና ዘሎ ፓስተር መረስ አብርሃም ከገልግለና እግዚአብሔር አምላክ ሊሆንና አለው ስለዚህ ብዙ ነገር አለው አምላክ ባረክ بفعل أملاخ مساء الله بزحنا التعلال بزح هيوتي تعمل نجار سمع الله انت خمس ولا خمس من الله هذا سعون خو يذكرون خم جن بزحنا إذا هيوتي تعمل نجار نافلت على هم تعملنا يا أملاخ بارخ هدي لنا نرى حنت فله حنت قال تكفتني قلت زاوية هرمراي ما بزحتنا قد سبينا نزلنا مو كابون وتع أملاخ ردا قد እግዚአብሔር ክሬ ገጽ ሰብ ከምራይ ገረመድን ሰብ ሐመድ ተሓደኸሙ አምላክናን ዘላለም ነብር የነብር ሰብግና አይነብርን ከነብርካ አይካሎኒ ስለዚህ እዚ ህብረት እዚ ቦነት ሐዋታይ በሐጎስ ከነብር እንተዳ ኮይና ዘላለም ካ ሀገርና ሙሃኑ እንተራ ተረዲና ገጽ ማንንም ሰብ ዘይኮነ እቲ ሓድግ ሰማይን ሓድግ ምድርን ዝወዓለ ኢየሱስ ክርስቶስ ንመስቀል ዘይተመረረ ንዑ እንዳጠመትና ነብር አምላክ ርዳና እግዚአብሔር ባረኽ አጋይሽ ዘለኹምና ለሁም አኸልና ባልመና ለሁም ሻር ለሁም ለኒ فرويني كوا قاش هذاهم لاينا كم حجبتي هناس بلدي بعد سيادة لاقي بعد حمد عاي جابر بارخ قال قاش عملنا له يا سولومون بعد حمد عها من أم حريني أنكوان متعشين ما بين دس يلنا إيه يميل أيون نقرأ عندك أني كران يا ይሄ ይቀራል ተጠኖ እንሄዳለን እግዚአብሔር ይመስገን አምላክ ባረክ ካለ ጋሻ ምን አለው አወይት ማስካን ቃል ሐመጻ እግዚአብሔር አምላክ ኃይል ሂቦ ያ ኃይል ሂቦ
ما خلنا له نعم لا خسلونا مسكن بزح صلينا هنا እግዚአብሔር አምላክ ጸጋ ያብዛሃል ያ በጣም ከባድ ጊዜ ነራን አይነ ምንታይ ሰንበት ከሐልፍ ኮለበቲ እንዳስ ሐቅ ኸይር ኮሎሪ አየስ ዳር ከምዞ ኮይኑ ባህል ኮሎ ናይ ወስታፍ ግን እግዚአብሔር አምላክ መስገን አማ خلنا له ቤታ ኃይል ሂቦ ክብርን አምላክ ይሁን እግዚአብሔር አምላክ ስለሆነ መስገን ያ ካለ ጋሻ ምን አለው ጋሻ ያለው ካለ ከጽቦ ጋሻ አንተ ዘለሁን ኩሎም ደገዛኩም ማለት እዩ ጽባህ ተስፋ ገብር ብዙ ሕሳብ ሕስኩም ትመጹ ገዛ ጥሩሕሎ ብዙ ሕሳብ ጎዲልሎ ሐቀይ ነው ያ አበለው حواتنا ገለ ክንሐት ትግባና እዩ ሓደ ዘለኒ እንታሽ ሙዚ ምልክታ ጽባህ ካብ 8 ሰዓት 10 ሓደለና አኺባ እንተወሰኑ ሰባት ሓደረهم ቁርስ ከምጽ የሞኒ ከይሐልፈኩም ወሙቆ 8 ቆይተልሃነ ካብ 8 ሰዓት 10 ሓደ ነንግሆ ቁርስ ከምጽ ከይሐልፈኩም برقت بلكم الله يا بيكن ايجل مبعنت وزلو مالتي اجي كيحلفكم نغركم الله زيهم كفر لازياتهم كا خنبلكم ايه ناي ماستر لايف كفلي كفل مسكرنت كفل مقبالا غاشن حدث نساتن كفل مصنعتي مصحف قدوس مالت مرحتي مالتي اب كل مرحتي مرحتي زكونكم مالتي كفل مداي من نفسات حلوات مغاسه تكታተሉ كفل تمرتن دحنتن عبيت تمهرو كفلي ተቆጣጠርቲ ማለት ነዚኦም ግሩፖታት ዚያት መበግ ክፍሎም በሐላፍነት ተመርሑ ማለት እዩ ጽባህ ካብ 8 ሰዓት 10 ሓደ አኺባለና ሓደራሁም ንጹህ አና ሓደ ነገር በጣም ተዓዚበለኹ አዛ ዓመት እዚያ እግዚአብሔር ነምስገር ዓመት ገብረልና ብርግጥ አነ ሱሪ የለሁ በቃ አብ ለውጥ ይርኢለኹ አነ ዝሪኦ ዘለኹ ሰምካትሪ ተስፋ ገበር እዚ ሓደ ካብቲ ስጉምቲ እዩ ዓቢ ደረጃ ከምዚ ዕማመ ከዕመም ቢ وفرا خفر كل عدنا عتر زوعلكم ترى لهم كونكم كل تر يلو شمم قبله خلوا عتر رأيكم دلو كم بقى كم يدري دلو هاني أبدو 2017 عبنا غير خوني كل هنا نتي عتر نتي سمعت كون زري إن دلو قيتها النار أنا نتي عتر نهجبرينا مثلكم شمم دبلنا يو كيدنا نداتك كبي أملها بارك دحار كل خصبالنا يو سلزي صباح ساعات 8 ابزي اخيبالنا كيترسعو منالوات ابزي لو مودي سمعون تر الله خينو نغروم كم زبلكم غرمدن تاغبريو ببعينت قرصن سياسه لذلك يحلفكم نغركم الله توم دنغو ما يتمصلكم الله قال صباح مشيت اخيبالنا صبو غيرنا تدرنا مص تسفا غبر كينرسع صبو غيرنا كساع فرق لي تجلس عاد حدث لنصنح تدرينا نمصا منياتو ابزي زن حواتنا زي كيك شاهي قلملي زدالوالنا مالتي كنداي دالكاني او بقى مالتي فلنهن مسيله ስለዚህ እዚታት ይዘለኒ እግዚአብሔር በሐቅ ባረኸናዩ ሰዓት ክንደይ ወካብ ሰዓት 7 ጀምርና ለናብዚ ብላዕ ስተይ ገለመለ ሁሉ ዘሎ ከነብሎና ከነጸራሪየና እናቱ ኦሬዲ ላስት ታይም ኮማንድ ተረፍ ብዙሐለና ጽባህካ ከወሰኸሉ ግን ድራር ግና ከብድኻ ዝሕድራር ግን የለንሞ እንዳይ ልካኒ ማለት ከፍል ጽቦይ አይመስለኩምን ከይብል ሐድሽ ነገር ስለዝሆነ ዘነበረ ስለዝሆነ ጽቦይ ልምድ ኾን ማለት ጽቦይ እና ግን ሰባት ዓድና ምጻ ሓቢርና እዚ ዓመት እዚኣ ወልካም ንበላ ይብለኩም አሉ አነ ዝሪኣ ዘለኹ ዘለኩም ዓጽድ የዝርኢ ዘለኹ በቃ ያ ኣብቲ ዓድኻ ይርአን ሎ ዓጻዳይ ኩሉ ተር ኢሉ በቃ ቦፍር እንዲሁ አዳመትኩም ከሎ ሽብብ እንዳብሎ ኸይድ ከሎ ዓጽድ ደሱ ይርአን ሎ አምላክ ጽቡቕ ነገር ከገብር መዝሙር ክንዝምሪና እግዚአብሔር አምላክ ባረኽ ለጽባህ ኸባና አሎ ሰንበቱን ቅጽሊና ጌታ ሰናይ ነገር ገብረልናዮ ንሓውና ፓስተር መረሳ አብርሃም ጽዋይ ክብርና አምላክ ይሁን። ፓስተር ገብረ መድህንሲ ቁርቁር መስበሉስ ፈሪሐ ነይረ
أبزب صحنا እግዚአብሔር يتحلو تمحرتو يمو كبرنا عبيت النوع يخون كما يلهم ويتا يسوع سلامو يبزحلكم بذا مشيت زي أخا منفس قدوس ما أدق قالوا يبارك لنا أو حد سفرة خمس مجمرة እግዚአብሔር فقيدو خركب كلخو كم أتو جيرز تكملوا እግዚአብሔር كل ساعة بلو زبلني داخل تقالات له وحدة بالكلبي آمين زي بالكريستوس ذختل شمال لوم وحدة بالكلبي آمين زي بالبنت شمال لوم وحدة بالكلبي حنين يزبال آمين زي بالبنت آمينين يبال إذا قبوا إذا أجا خبز منين وتسع آمين آمين دو الرأي سامعنا مالك كريستوس ختل آمين اندحر زي بالكوينو إلل اندحر زي بالكوينو زي تاغ أنت خوينو منينيو كبرنا أملاخ يخون بزحق زي منفس قدوس آمين حيل خمس خانة بتكبر رأيني نعي آمين حيلي منين كابزا تحسي تحلفني سلام أنت آمينين كتقول كلها دنين كها آمين كتقول كلها قلنا تروت أب عير زلوا زعجر ندد رأي مش معن كربيتنا حزناسي حزنا أنت راح تطون تبلنا تايت أملو نتا خربيت تاعن قبر لنا شتت كنبلا لنا آمين كنبل كلنا تحسوا وتصمو أبتا عير زلوا أجان أنت زعجر قول متس أبلو لقمتس أبلو آمين حد صار مئتو خات ما كم آمين تسامع معنا سلزلنا عاد جزء واحد قلقلوت شيء تابيتك تا ناي بيت كريستيان ناي مسلم مسجد قون ينيرن مالك حاجة خاب أديس أبا 250 كيلومتر زرحقيو بنجاراتشين لا عندي أديس أبا سؤال لزي أنا بنت أميتشني كبرنا أملاخ يخون أو ينيرو قلقلوتي مالتي حجي قدام كم ز قدام يتجمروا عرب مشيتنا آذينا عرب مشيتنا توم مزمران صلوت قبروا لهم يلومنا صلوت جميرنا ودينا دارجا فرق ليتي ودينا ساعات حدنا ليت خندق اسكلنا ابتي عارفنا لزنا برنا جزانا يتشماغل كوح بلا حد سب كيدو خفتو بعاب يوم تتمت يوم شيخي يتوب لبتا جزا حاجة تودسم بيت ممهري ده حراي نقرو لو مسيلو أنا عاب عطرو 14 فنجال زقدحود يزبها قالوت عطروز أكل جبنال الدالينا حوي أقودنان جن أو خوفها بالناو ستي زرقي هنا يتعم بابا كله الدالينا نسخاتكم متى أقلقلوت كجمرو خلهم متان عنقفات كخون نتنا آمنوا نتت أوتنا تصوعنا هوريا باولوس تذكروا دون سب قلاتيا من يعزمكم يلون قالوا كو عزم تخوين اللي بزت عقر قرزلو نعون دحركنا هرمو خوين نعقم يبلنان آمين اندحر لنا قن ينجي سلازي تدالينا نيرنا يلو قن يلو هذا برنامج دمرح زنبرة من إسحاق يسوع جيتانو يبل اتقوا أخا آمين يبل دقيمو يسوع جيتانو يبل تقوا أخا آمين يبل سلست ساعة يسوع جيتانو يبل اتقوا أخا آمين يسوع جيتانو يبل
لك عبتا سالساي آمين مسبصحه اتي عتروز اكل جبنا فحبت آمين أنا مسجل بياي اقرين العلي رأسين تحتي بعلوم يومكم زولتهم شغي انت هاي قد يدلكم يلو ناشر آمين زبال حول لنا اليوم دك أملاخ آمين عدكيو እግዚአብሔር ካሚኒ ነው ጻና حاوت عاتقنا رسنا دنينا سيطان استعمو አካይዳ ክንከይድ እግዚአብሔር አይወለድና መስቀል ስለዚህ አሜን አሜን ኃይል ለው ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ጥዑም እዩ አንተ መዓልት ተሪፋትና አላህ ንሳገር لكعتا ملأختي مسرخب كوا نايلوم ورحب بيلو خون أنا مجمّر حتى نقولتها زحتت كوت ها مجمّر يا معلت أنت عايزة يقرب ليه سلمت يسرحنا تلال من الآخر دي تزل كنا تزيلي كنا ترحنا هنا نمت لذي قويتها أنت يتهبن أنت عايزة عدزي مجمّر أي أحوات هلو ولا ناي كريستوس أكل كوان تخونا أنت يزبل أنت خات دليله እግዚአብሔር ከአይ ወዓለና ያሐደረን ንህዝቡ ዝጥንቃ አምላኽ ሰሚዑ ዝምልስ አምላኽ ምሳና ከምዘሎ ደራገግጸልና አምላኽ አለና እሞ እተኽብሎ ዘለኒ እተኽብጽሖ ዘለኒ እግዚአብሔር ሂቡኒ ብዙሕ ጊዜ ኣብዚ ሕጂ ኣመወዳእታ ዓመት ክንበጽሕ ከለና ብዙሕ ጊዜ ንብሎን ኣብ ቅድሚ ኣምላኽ ካብ እግዚአብሔር ክኾነልና ንደልዮ ነገር ኣሎ ምናልባት መንእሰያት በዛ ዓመት ዝኽን ምርዓይሎም ፕሮግራም ወጽኡ ኾኑ ኣብዛ ዓዲ ኸዓ ኩሉ ብፕሮግራም እንዲሁ ዝወልዱውን ፕሮግራም ህልዎም ኾኑ ስራሕ ዝቕይሩ ዓዲ ዝቕይሩ ክህሉ ይኽእሉ እዮም እሱ ኩሉ ከም ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ይኹን ግን እግዚአብሔር እስኻኸ እንታይ ትደሊ ኢለዮ ኩሉ ኻባኻ ንደልዮ ትገብረልና ከም ፍቓዱ ከም ሓሳቡ እስከ እስኻኸ ትደልዮ እንታ ኣምላኽ እስኻኸ ትደልዮ ዝዓመት እዚኣ ኸ ኣትናያስ ነዚ ህዝቢ እንታይ ከብፅሕ ኢለዮ ንጎይታ እንተ ሰሚዑካ ኢሉ ንሽዑ መንፈስ ቅዱስ እንተ ሰሚዖሙኻ ፍርሃት እግዚአብሔር ትውረድ ኢሎም ነዛ ዓመት እዚኣ ይእተውዋ ኢሉኒ ትውደቕ ዶ ፍርሃት እግዚአብሔር إذا عمد زي أفرحات إخبار كباستر كبونجلاوي خمرة هذا حكونس بعلو إخبار فرحاتو زريئلو نمانجستات نبيت كريستيان نزا أمنو زي أمنو إخبار فرحاتو زقلت الله حيلو يورد إذا عمد زي حانت الدخم زي لنا نبتزل خو نيويورك أنت بحسر تسألسك إذا بحر برودي أم دكنا إلناني أمو مني تتوزبلو بجاكات قويتها معبل نتي معبل تتوزبلو إلا እግዚአብሔር ሞስለ ምንታይዝ ማዕበል ዝጠጠው ዘይተብለና خسع معاسينا نبكي ብሎ خلو ማአስ ህዝበይ ሞድ ፈሪሑኒ ማአስ ሞ ህዝበይ ገጹ መሊሱለይ بسمعك أنت رغبك فريها إخبار فرحات إخبار زعمت زيات ودق نيجك نسكدك أملا كم دللا إخبار يكبر أنت دليل خم تبولي كده نريو تي جوبو يتكخ بخبرو حزب إسرائيل ينكت أن إخبار بحيلو دفرت بزيحو إخبار كم زيلو إخبار كم زي يسمع إخبار محرت كم زي يبلو إذا حدش ولده بحلفي دفرت زف الرحي إخبار جن حجون صبينا إتام بقصة قال زجبرة أب من البات مصحف كدوس حاسكم أحوات أما زمر مبل معرف
4 مزمور داويت معراف 4 كاب حد خساب سلسته كم بويا أب أرخي ويا تارستي دحر كاب أي إجزابير جزارة جمرة كم زيت بالبسم يسوع كم بويا حجون بلا الله منفس قدوس ما الدعاء يبارك لنا آمين أجهم دا آمين دو هر حنين يلن آمين أنت يبلزق الأملاخ نجزابير تعجشه تتصبخو نسون نباي دنينو أوياتي سمعي كاب قد تفعات كاب ترقرق تأمري أو تعني أغاري أبكوحي أقيمو نسقمتي أصنعو يبلمو حديش مزمور مسقانا نأملاخي كاب آفي أمبري يبل كبرنا إجزابير يخون سلازي إجزابير تعجشه تتصبخو إلى خنبب كله أنا خأعجز الله إلى الإجزابير تريد اللهم إجزابير يحجنا عنا تعجشوا تصبينا دلو بتزريو إجزابير تعجشوا حجون علنا نحضر لنا نبز حداش عامة نساجر لنا ما هو ساعة ما أسيز عجزت إجزابير لذلك إجزابير بتعجزتوا دا أي حسا حجي تعجيش زلهم بر إذا نريو نسمعون زلنا بعالم زخو عبتك كريستيان أفز بأملاخ زخو زلون إجزابير باهيلو ويكونن إجزابير ده حقه سلو يكونن رايمو حوي حاقفوسي دين دد منالو حوي حاقفو زي كاس المنالو أبولي كده أنتم سلست حوات فلتهم دم تنباروت بابلون ماريخوم زخدو بعال سيدراك ميدراك أبديناغو زبالو إذا نقول سنتايلوم نتحاولت إن دحر دايس هجدكم يعني راتها بأسي لو ما خن ديالو دس قدرنا دك أملا فليتنا خيف فلتنا بزح دس قدرنا نقرألو أبنا برا أبتعنا أبا قلقلو تابسرح كيف فلتنا أبد فرتك زابير ناتو زلنا سلزي فريحك زابير زعمت زي تودق بدلا يودك ولا نهزب أملاح ذكر ده بأتيهم فلسطينيين انتهى يبلو نيرو أتي التاتو هو تسمعوا خلوا ويو أملاحهم وريدوا تفعنا أرز حيل زجلت كابشرو بربر نوصا إجزابير إذا عمد زي رئنا سمعنا إذا فلت نسوز فرحلو نسوز خبرلو بيت كريستيان حزب أملاخ زبارخلو أحزاب زمارخلو كاب إجزابير حيلي يورد آمين كبرنا أملاخ يكون ترى يكون أبو قناي مزمور نيرا السب قنن تليو كما آتانا يبعل أبديناغو ملأختي شو عدت فيه هل تاخذ كتحوي كجهري لهم كلا لهم بالله كأكبر أب قننا له أب قننا له نعود رحنا نسجد مسانا له نعود يزقبوت سجدت قرفوا بك لا هاليلويا آتيوما ددنق إتناجر دقاقي من أن تنببنا يحايلي ودك أملاخ أتي دفيو زعتهم نقص نتسبحيتو مسمى سلستن دينا دفينا اسكي دك أملاخ كريستوس مسايو بولسك بقى مسايلو بقوني قالو نبالست قالو بقوني سالو إيدعاتو أزلو خزع عمد زياد السو سلازلو يمتنا تيزلو كل حيزة دعاتو أدلو أي سلسة سبن دينا دفئنا يوم يلو سلسة سبن دينا أتنا يوم حجقين يلو رابع مسؤوم أبتحوبت هالهالتا قن زدان نقنس كما يقولوا ترديو ود أملاح
ኣይገርመኩም እንዶ ንሕና ክንብሎ ዝግባእ ወዲ ኣምላኽ ምስኡ ዘሎ ወዲ ኣምላኽ ኣብ ጎኑ ዘሎ ሓዊ ይበልዖኒ ኣሜን ስለምንታይ ሽዑ ነቲ ናቡከደነፆር እዚ ኣብዚ መንፈስ ዝኸኣቱ ዝምርዳእ ዝኸምፅኦ ፈጥፈጥ ክብል ደፊኡ ዝደርበዮም መሊሹ ሽዑ ኣምላኾም ክርእዩ ዝኸኣለ እቲ ሓያል ኣምላኽ ኣብ ተሓዊ ምስኦም ስለ ዝነበረ ምሳይ ኣሎ ጎይታ በሉስ ኢየሱስ ምሳይ ኣሎ ንበል ደቂ ኣምላኽ ሓይሊ እዩ እዚ በሉ ስለ ዝበልኩ ንዓይ ኮንኩን ትኽተሉ ዘለኹም እቲ እምነትና እቲ ጸላኢ ይስማዓይ እዝኑ ይንደድ ክርስቶስ ምሳኺ ክርስቶስ ምሳይ ክርስቶስ ምሳኻ ኣሎ እግዚአብሔር ፍርሃት እግዚአብሔር ዝግለጸሉ ካብ እግዚአብሔር ዝኾነ ሓይሊ ክመጽእ ከሎ ብዙሕ ስራሕ ኣሎ ዘርዚርና ይንውድኡን ኢና ግን በቲ ዘለና ግዜ ሓደ ካብ ቃል ኣምላኽ እንዳረጋገጽና ምኻት ከኣድላይ ንሱ ስለ ዝኾነ መረጋገጽና ካብኡ ኣይንወጽእን ኢና ሎሚ ኣብ ዓለም ንሰምዖ ዘለና ብሕልፍ ብዝዓዲ ኣሜሪካ ዝበሃል ትሰምዖን ትርእይዎን ዘለኹም ድፍረት ናይ እግዚአብሔር ፈጺሙ ኣብ ጫፍ በፂሑሎ ሕጂ ኣነ ፈርሕ ክሳዕ መዓስ ኢኻ ትዕገስ ሰብኣይ ንሰብኣይ ክምርዖ ሰበይቲ ምስ ሰበይቲ ክትምርዖ ናይ ሎሚ 30 ዓመት ጀሚሮም ዝተዋግኡ ዝሓለፈ ዓመት ኣብቲ ላዕላይ ፍርድ ቤት ናይ ዝዓዲት ዋና መወዳእታ ጸዲቑሎም ኣብቲ ኒውዮርክ ን30 ዓመት ዝደኸምናዮ ተዓዊትና ኢሎም ዝገበርዎ ፌስታ ካልእ ነገር እዩ እቲ ዓወት ናበዩ ሰብኣይ ንሰብኣይ ሰበይቲ ንሰበይቲ ክምርዓው ስለ ዝተፈቕደ ኣነ እሱ ጥራሕ ኣይኮነን ዘፍርሐኒ ሕጂ ዞም ሰባት እዚኣቶም ኣብቲ መንግስቲ ዘዳለወ ፅሕፈት ቤት ኩሉ ከምቲ ሰብኣይን ሰበይትን ክመርዓው ከሎ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ መርዓ ክኸውን ከሎ ዝህቦም ምስክር ወረቐት ሕጂ ሰብኣይን ሰብኣይ ተመራርዒ ሰበይትን ሰበይቲ ተመራርዒ ህብዎም ኣለው ምስክር ወረቐት ህብዎም ኣለው ኣሕ ፓስተር ኣነ ናይዚ ቤተ ክርስቲያን እዚ ኣባልየ ምስ ሰብኣይ መፂሉ ወዲ ኣምርዖኒ ክብለካ ከም ዝኽእል ኣይትጠራጠሩ ኣይትቕበሎን ኢኻ እንተዘይተቐቢልካ ከዓ መንግስቲ ኣብቲ ሰነይት ትከታተሉ ትኾኑ ኣነ ክሳዕ ሕጂ ፈለጥኩ ኣይረኽብኩን ኣይረኣኹን ሓደ ፓስተር ዝነበረ ወይ ወንጌላዊ ዝነበረ ወይ ናይ ቤተ ክርስቲያን መራሒ ዝነበረ ኣብቲ ሰነይት የለን ودن ودس تمرع أقوال نواقوال تمرعات جن أتولو حجي طب بلو نتي حقي أب إيدهم مسأته هو إتانا مجمرة ناتهم أجندة تخون نبتها كريستيان متقعيا سلمنتاي يتصير كريستوس جزء قرب سلزولو شعو أب حق بإيدهم يو إذا حق زي بتا كريستيانون كتاخبرو اللواء إلهم كمزء وجو أيتتراتر إذن دحر كي كون كوين دك أملاخ فريها أجزابير تودق آمين بتا كريستيان تاني عاخد كيد أجزابير بعلو حجي فرحاتو نتوم مرحات خونا نتوم زفلتو نزي فلتو أجزابير يودك كبير نجاري بكرمنا زلوا قال لي النجار يكونن إجزابير تعجشوا تنعو زي طعمو تنعو زي دليوجن إجزابير أيقبلني إجزابير بحري له حجي عافا وصيوم نعاي تزاربون سبات هلو دكنا من إساء قبرو سدوم زغتلو سبات ناتهم بدل يكونن إجزابير كوم غير فت يروميو ناب إجزابير يوم زلا قبولو زلوا حجي إتي سمعت هاوش تام زقمت إجزابير عنديو سلامتاي باستر حاتيات يخاطبل ذكر آخرونا دفرت اللوج لبزهم سواد زياتهم بعقمة أخلوت أيكلني فريها إجزابير توريدا جن
ፍርሃት እግዚአብሔር ተወዲቃ ግን እንኳን ሰብ እምነውን ተከኺ እግዚአብሔር ይሐግዘና እግዚአብሔር ዘዓመት ዚያስ በዚህ ትምኒት ዚ እዚ ሸኽም እዚ ኣብ ውሽጥና አይነ ተዋስቁ ኢልና ዘዓመት ድሰምዓካ እንዲሉ ንጎይታ ክዛረብ ከሎ ኣምን ይኻ ትሰምዑኹም ዘለኹም ሕጂ ስለዚህ ሰሚዕኩም ከም ተቃል ኣምላኽ እንዳራኣና ዕውራት እንዳሰማዓና ጸማማት ከይንኸውን ድሕር ዛ ጉባኤ እዚኣ ድሕር ዚ ፕሮግራም ዚ ድሕር ዚ ጸሎት እውን ኣብ ገገዛና መስከድና እንድሕር ተሰማሚዕና أنت أملاخ فرحات ناتكا نتي تسبخ رسعو سو تتوهلو يزبل زلو نجزا أبي هرجن تزاربو أنا ونسامة معي فرحات كاز جلس كابخا زخونة بزعمت زي يورد يودق عند حرنا بالكوينة أنا جزا أبي هرج دليو زلو سل زخونة رجس أيناي زعمت زي أخم تقدم باستر زولو ناي عاود ناي مركو زمان خوني اتولدوا باللعلو وليدنا نبلعو مالنا وليدنا حليفنا نهبو مالنا كنك على خلايك قالنا كل ساعة زولو نقرالو بحلف زعدم سمصاغو مصحف قدوس ابوخانا ديخانا خبر موعد ميخاخنا وحي زبل ناي امريكا كونستيتيوشن كن دقخما خبر موعد ميهم كحصر يزبل أبزين هذا لك أملاخ تعاتقكم موسى حدرة إذا عمل زيا فرحات إجزابير توتكلا عمت تخون لنا نبل زيات أنا مجمر يا ملأختي إجزابير بزيا جمر نسمعها تزارب زبلني إجزابير كأت تزاربو عمل كيتو سويل زحلف أملاخ يكونن أبزالهم مشات إجزابير نزق على زخت سمعوا السوفة قيدو مسئكم هالهم جن عدا خيت خنوكم سلام تايمن يتزارب زلو سبع يكونن قال أملاخنا نتزارب زلنا بقالو إجزابير يتزارب النازل أب إجزابير كأجات أمخونه ويكا ب تايد بهال بزي بيهونال تايخون تلو أي سرحني إجزابير علامة له أما هسنا الدنا خلو زام عالت زي أفلت أي إجزابير السو يحج بحيلو أجرنا حيزنا مسيزول من البات كومنين دابلنا مسينا نخون نالبات سكوا خابت أحمد أنت هيكر أنت هيك سمع لنا نمس نخون جنك زابير كاد فلت زابير نعوي أنت سميع مخاس كيد ولني أملاخي حق زنا آمين كبرنا أملاخي خون أما صحاف قدوس أمثال معرف عسران سلستن مصحف قدوس ناي قدم ترجم يحيزا دلخو اني ابتي مصحف قدوس معرف عسران سلستن مثالي مالتيو فقدي 10 شومونتن بحنساينا ابتناي قدم ترجم انت يبلسي برغص اسبلو يليز جمراب زناي قدم ترجم يحلوا واد زعمت او حج قرب زحلو لهم قريركم ديهم ها انت يبلنا لوسي امين بلو دك املاح برغص اسبلو امين بابلو امين سكنبل تسمعون دلهم برغص انت يدبلنا دلو اذا عمد زي انت هلو نعاخ نعاين يشتي نعاب انت هلو كاب እግዚአብሔር زخونه امين وي انت هيدا خبلنا خبز بلص እግዚአብሔር حج عصب انتاي مالتي تردو دلهم نفس وقفناكو اب لبنا زلو حساب እግዚአብሔር ጥራح دسمعون እግዚአብሔር زنገርنا ያለው حوات زنገርنا يونالو مسكر كሆኑ ابز عمد زيا انت زخونه ليلنا من يولو منالبات እግዚአብሔር ጥራح زنገርنا እግዚአብሔር ካንተ ይብላሉ ابز عمد زي انت ያለው حسب امين امين نبلسك من البات حكاي مكو تسفا እንዳقرصنا ناعتوا نهلخو نزعمت يا እግዚአብሔር ግን ከግልብጦ ያስምሎ ብላሎ እግዚአብሔር ክብርና አምላክ ይሁን
ስለዚህ እንታይ ኢሉ ጅም ብርግጽ ዓስብሎ ይሄ እግዚአብሔር ቃል እዩ እግዚአብሔር ብርግጽ ክብል ከሎ ሓቂ እንዲዩ ንዑ ዝትንክፎ ንዑ ዝልውጦ የለን ንሕና ሕጂ ተዋፅአና ብእምነት ብንጽህና ብቕንዕና አሜን እንድሕሪልና ይኾነልና ማለት እዩ ዋው አምላክ ይመስገን ክብርና አምላክ ይሁን ስለዚህ ብርግጽ ዓስብሎ ትጽቢትካ ኸዓ ከንቱ ኣይክኸውንን እዩ እሞ ልብኻ ሁሉ መዓልቲ ፍርሃት እግዚአብሔር እሱኹም ኣይድብል ግን ጉባኤ ይሃልወኒ ንበል ኣብ ፈተና ድኾኑ እትወኩም ኣለኹ ደሓን ይሃልወኒ ንበል ኣነ እውን ተሓዊሽ ኣለኹ ካባኹም ኣይሓይሽኒ የገድድ እምበር ስለዚ እንታይ ንበል ፍርሃት እግዚአብሔር አሜን ይሃልወና እሳንተልያ ዓስብሎ ዘይተማረኸ ኣቦ ዘይተማረኸ ተኣደ ትማረኽ ይማረኹ ዝጠፍአ ይርከብ ዓቐብ ከዓ የለን ዓስብሎ ግን እሱ ተዓስቢ ክህበና ንሕና ከዓ ግደ ኣለና እንታይ ኣያታ ግደና ፍርሃት እግዚአብሔር ይሃልወኒ አሜን አሜን ይሃልወና አሜን ይሃልወና ክብርና አምላክ ይሁን ስለዚህ ዛረበና አለው እግዚአብሔር ፍርሃት እግዚአብሔር ይሃልወና እምበር እንታይ አትብል በኃጢአተኛታት ሰብሽሮ በርበረ ኸይቅኑና ደቅ አምላክ እግዚአብሔር ሓንቲ ነገር ደለኸባና ክንፈርሖ ደል እግዚአብሔር ድፍረት ያክል بتعجستو سوق ስለዝበለ ጥዒሙ ይኮነ እግዚአብሔር አይልወጥም ስለዚህ ድፍረት ያህልወና على هذا الجزء ستذهب نتسقى እግዚአብሔር سوق ክብል ከለኹ ሰምዑ ነገር አለው أبزا ما أكل أمون قهم جلس خون كله እግዚአብሔር تطو يدبلني سلزا يتوصو السكو دفرتي حجي بس قابز خوفي الناس እግዚአብሔር كين سمعه أو كابزه جمر እግዚአብሔር أنت متعنا سجا ناي سجا إذننا طرح دا يكونس ناي لبنا زانو نخفتلو آمين እግዚአብሔር ያሐግዝ እግዚአብሔር ይርዳ ክብርና አምላክ ይሁን ፍርሃት እግዚአብሔር ዓስቢ የምጽ ድፍረት እግዚአብሔር ካ ነተዓዝቢ ታይገብሮ ተጠው የብሎ ማለት أو أخذت مثال يا خي وأنا تمليسنا معرف شو من تون حدا غير مقال تقمي ترخيبه أملاخي مسجن كبرنا أملاخي يخون أبزا معرف شو من تخاء تقمي تازلان رأيا بحلفي تافقد عسرت سلسته ترع كم بباي مثالي معرف شو من تفقد عسرت سلسته دايبل نجزاء بهير مفرح نخفقات متصلا أيو أنون تعبيتن تمكحتن كفو أكايدان كنان أفن آمين إذا النجارات زي أنا أبزع عمد زي أي الحلفة كاب نفس وكفا بزي أخاب زلنا إذا زاد متزي نسمع دلنا إذا قالات زحجين نسمعوا زلنا زابير فوس هابيلو بتعمت أتونا አለኩም አይኮንኩን ዝብል ዘለኹ ስለምንታይ እግዚአብሔር አለውም ዝበለን ነገር የለን ተቃሊ ይጅዛረብ ዘለኹ ቃልካ ሐቅ እዩ ስለዚህ አቀሚጡልና አለው ስቁልና ይንሕለፈን ንዓና ጥራሕ ዘይኮነ ምን አልባት ንሰምዖም ሰብአይን ሰበይትን ሰብአያ እዚ ቃል እዚ ሒዝና ይንሕለፍ አሜን አሜን አይንሕለፍ كبرنا أملاك يخون
ጨክኑ ንጨክን ራይ ያዛረበን ነገር አለብት ወዳታም ዛረበ ማለት እዩ እጅግና አፍጥቃል ንኺት ስለዚህ እንታይ ብለናሎ አነውን ትዕቢትን ትምክሕትን ክፉ አካይዳን ቄናን አፍን እጸልእ ቄናን አፍ እንታይ ማለት እዩ ማለት እዚ አፍናስ ኣብዚ እዝንና በፂሑ ማለት እዩ ንሰብ ዘይጥዕም ንሰብ ዘሕቆስል ድቃስ ዝኸልእ ዘውፅእ መልሓስ ማለት እዩ ካልእ ትርጉም የብሉ ኣነ ሓደ ነገር ገርመኒ ናይ መልሓስ እግዚአብሔር ኣፋጣጥራ ብጣዕሚ ዝገርመኒ ኣበያ ዘላ መልሓስ ገርኢኹም ዶ ንሳ ዘምፅኣቶ ኣፍንጫ ጣመም على حد يجزيون بشقط زموتو سوات كابتا ملحاس زمت أنا قري إذا قينا ملحاس كفاءتها اللوا زابير يفوسنا آمين أبتسرح علم كله حدا نقر ذكرني ري حدا سبسي مسترخه وبوسب أبتسرح يباس حجي تخصيصو اسك أزار بوتا واهيله أبو أبتي مسرع بيت صوي عيون أنت هاي تصقم كايله يوم أنا نسبت زي حرق عيدك سنيلني حمامي دك عز خل سب كيدكس نعو السوق دكس سب كيدكس أنت هاي تبلوزي أبينا حكمت لكو أما أنت عيشك كادايلن ما أنا قد فاني له بك أنا كقد فوق بالمو بكا زي دكس نجر زي لو نجر كوي السوق أنا من الحاجة إجابهير نزي كي حلف يتصو آمين جن تهوان عجي السون تحليفه جن دفرت يوم عليه أنا من الحاس راحان إجابهير تدافر عقم خمسة لوا كم زعقم زي بلو حدا سب بملحسو أفينشو عينو استف كوميناكو سلازي فرحات إجابهير اندحر علينا كابزي نتصعينا مالج عاسب لنا اتعامتنا عاوت عامت تخون هاليلويا جزات جزء سبات هاللهم بلو مبلن الأجزاء أساسوا فتوى هم آمين توليهم تهدلن ده هانجن كذا الكوميو السند حرام ما لقيتو ما نخلكلو أب إيوب متحف عسران معرف عسران شو مونتن خنكيت كلنا خاء زما لاختنا قال كأرخيبنا أبينا زلنا فريها إجابهير زعمت زي أنت هيتخون تودق عندنا نقول اسكت تودق تبلو أوه دحاني هم تسامم يعني لنا أملاخ يبارك كبرنا أملاخ يخون قرونا يتقعكم نيزلو أبز عدي تعنزل لخو عدي تدخلون تايم خونكم أبتا إيوب معرف عسران شو مونتن كا قصر عسران شو مونتن عسران معرف عسران شو مونتن فقد عسران شو مونتن تمود داتها نايتها معرف مود داتها تقسيا نعمس مود داتها معلتي يخون لنا آمين إجابهير دسال أو زود دعالو معلتي تخون دج أننا تأوز بلولو معلتي تخون مود داتها معلتي تخون آمين نحاول يلا حمام زود كلا مودعتها معلت تخون كبرنا أملاك يخون آمين يدوات عن نايد ولد الله آمين هجي أبتا معرف أسران شو مونتن قطر أسران شو مونتن نسب دم أنه فرات إجابير طبيعي كاب كفو
مرحق كأ مستوعالي جن إتامستوعال تتقدم نيرا أنا خرد أخلخو كالي نجر مخونه نيرو انتهى يقدم واحد جيز ولا نادل إجزابير فرحات إجزابير نسان دحر قديما نسان دحر تعاتقنا بقى دحر فرنا فرخ وينا يتمستوعال ጸጋ كم تماي كهرم كلو مريت رسرس تبل نفس سغانا ترسرس بيمان بصقام تمستوعال بره يبللنا ስለዚህ ትፍርሃት እግዚአብሔር በኋላ መገደህ እንሪኦ ከለና ኣብ ምድሪ ኣብ ሰማይ ንዓና ዝጠቅመና እዩ ኣብ ምድሪ እኮ ሓለቃታትና እኳ ንፈርሕ ደስርሑና ንፈርሖም ሓደ መንእሰይ ኣብቲ ተመርዒዮምሲ መንፈሳዊ አቦኹኖም ገሌላታ ቸርች መዲባትንስ ሓደ ጊዜ ምስተመርዓው ኣብሳል ሳይዲ ባብራብዓይ ወርሖም ስልክ ድውለለይ ኣበይ ለኻ ብለኒ ኣብታ አዲስ አበባ ኣብዝለኹ ብሎ እኔ ኣነ እኮ ጉድ ረኺበ ብለኒ ይሄ ዋ ሰበይታይ ጉድ ፈጢራ ብለኒ ታመርዓት ማለት እዩ እንታይ ኢላትካ ዋ ስዋ ምፃለ ኢላትኒ ኢሉ انت خوينا إلى تانيسا أمو سوا دليا هو سوا دليا إلني من لا أدرك إلني وأجزاء الله ده كجزاء الله إلني وأجزاء الله إلني أمو جزء آخر هبا مدنو متاوراو لين سوفريو داراي ايش اني لغزا ابي لخا مساي مسو خيد انا لخو زلخو ولخو جن بعلها زي تبا انا فرحيلني مسب كمان نفرح እግዚአብሔር قد እግዚአብሔር ديكونا بالحرة يوسدني له ماكينة غيرو تزنور كوبوتها مزيو غزيو تسوا غزيو حجي እግዚአብሔር ጥበብ ሃበኒ له እንዳኸና خلنا فتقع غزام سبصحكو بل انا ابزي اخورد له اسخ اتو تسوا حسكا تزبلص برጭቆ ربلا دس زبلا اقربلا مو ددحريخ كحكو حبيله خاطي هجي باستر مصي ولا إليه إيش جن بوجرز خيد مسيلو رعرعيلو نو أي كيد نيجوها كمصي إليه دحراي كم أجره كحكو حبيله باستر مصي مسولو وي تو تحت عرات حب أيو نعاي فريحتني نحابو نجر كما يجيرو نبهجو كواي ست حبا كاب እግዚአብሔር حب أدو أحب أني دحراي نجر ندي مچس كم زادي فلت كوينه أبن السحاق ساعتاتو أبشنت بيت أفسسي لا تاشعنا تاسرعتني واقع تخفيلو كن شنت بيت فز على هذا جزيت مستوعل أب زيد اللي بوت هاي زود قنا أب أخي نودق أنت هنقبر لنا نجزابير نفرحوا لنا إذا أس جزابير دلياديو أي دليانو جزابير فتواديو جزابير خبر اللاديو أي خبر اللاني إذا أبي وتنا خن أبي اللوك لنا كن الله ما مدول لنا حجد أبوي كيد نمر بهل في إرتراويان أودات صبوت علنا تي من كماي اترفدو ونجر كيمس بسلام عد خاتم ملس ديهم تمل دلهم كبرنا أملاخ يخون دحان هالراي أبتاك زابير فريحك زابير اندينا دلنا
تاملخت حجي سبعي كونه سبيتي نجزابير فرحوي دحان مبرس رسوم مبلنا يوم نيرنا نزوم إرتراوي قالو دي ودقه حسابو مشعو እግዚአብሔር ሰምዓን ለው እግዚአብሔር ሪእን ለው እንደሕሪልና እቲ ፍርሃት ዕጥቅ ሆነና ሸ አምላክ ይመስገን ክብርና አምላክ ይሁን ስለዚህ ይዋጻና ንየው ጥራህ ይኮነና ዓናውን ይዋጻና ንየው ጥራህ ይኮነና ዓናውን ተቀመና ሕጂ ዕጥቅና ኣብ ሓድሽ ኪዳን ክንመጽእ ከለና ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ተውን ስከነርአዩ እግዚአብሔር አቀሚጡልና ዘሎ እቲ መቼም እቲ አውደ ንባብ ትናይት ምዕራፍ ሕጂ ተቃላት ጥቅስታት ከነውጽ ከለና ምዝ ዘለና ጊዜ እቲ እግዚአብሔር ዝሃበና መልእክቲ እቲ ምናይ እግዚአብሔር ፍርሃት እግዚአብሔር ዝብለና ዘሎ እግዚአብሔር መበገስ ክንገብር እምበር ምስቲ አውደ ንባብ ከምዚ ዓዲ እንታይ ሆም ትብሎ መቼም እቲ ናይ ስነ መለኮት ምሁራት አይትጠፉ እንትኾኑ እሞ እቲ ኮንቴክስት ዝባሃል ኣሎ ግደፎ ወስዳን تقال أملاخ نايز حجي نايجزيو قالي نعانا ملأخت اللو نايلو مالتا شعامت كوات صحاف مبر حجون سرعي آمين نسو تزي كون قويتاب قلنا يالله يمبلنا سلازي أبتي ملأختنا أبتا أرستنا احنا أتخلنا أبتا قبر حواريات معراف 10 حدش كيدان مبل 30 قصر 34 35 كأمسايتهم ببون رأيو قبر حواريات معراف 10 فقد 34 35 بحن سعينا بتناي قدم ترجم انتايبل شعوب بيتروس عافو خفيتو بله انتايبل عافو نعاي حجتا امين كنبل كلنا اب كند منين تحت الناس افنا خفيتنا امين كنبل كلنا نعانا نجزابير مسجانا نديابلوس كحووت أجان انتخ أي ندو كمتي نعدام النهوان أبتمن تحابيو زتاللهم حجون سجا أب سجا تحابيو زتالل شلوخ اللي زعتله منفس قدوس ترى حدريو نحنا دين ريو جن آمين كنبل كلنا لقمة قبلهم يبل سلازي نعودين أنا حزنلو يندرمبر آمين اتزدالو ناي اقلم لفحبل معمم يا وديق لهم تمشك عمم يا نصقام وديق جلبي بتخيدو انا رجرين لعلي انت هاي غوديلو እግዚአብሔር ይመስገን ሰዓት ክልተና ይለይት ጎይታ ተንበርኪኹም ተቀበሉም أملاخ يبارك كبرنا أملاخ يقول ساعة سلسة ناي ليت جزءهم كنا سبيتهم قالهم تنبركخي إزي تحق مدحن ساعة حمش تخيدك أسنا وجيحو نصبحيت برنامج عادينا تسأجوجن زبالة حيلي زبالة سرح زابير سريع آمين يا تقول تنسلست آمين توهلا عنو وابلان أونتي يبزحلنا رو آمين يبزحلنا نزق زابير أملاخنا يقبوي شعوب بيتروس عافو خفيتو بلا أب كل حزبين أملاخ زفرحون كان عنا زقبر انتهلو نداب اللي يزارب كان عنا كابيات متس كافرات زابير نسا تدلينا بزع عمد زيت بزحلنا دك أملاخ نبيت كريستيان حزب أملاخ إذا عنا كن عتقون تغينو فريها إجزابير تودق فرهات إجزابير تودق دفرت كأ تنقل آمين كم فنترى حزننا له نجزابير كندفرو نايجزا أرسنا مخنيات نفتر نايجزا أرسنا تزجرمكم كأب بتركم بقالات ون نجزابير عبت دفرت آتينا كم زي دفرنا كنا مثل نجبرو بس إحنا جرالو سمعنا دلهم دك عمله
ቅንዕና ንእግዚአብሔር ክትፈርሕ ከለኻ ጥራሕያ ትርከብ እዚ ዕጥቂ እዚ ዕጥቀና ዝዓመት እዚ አሜን ቅንዕና ንገዛ ርሱኮ ወንጌል እዩ ሎሚ ኣብ ብዙሕ ስፍራ ሪኢኹም እንተኮይንኩም ብዙሓት ሰባት ንወንጌል ዕንቅፋት ንኾኖም ባዕልና ኢና ንሕና ከምቲ ንሰብኮ ኣይንነብርን እቲ ዘማሪ ከምቲ ዝምሮ ኣይረአን ምእመን ከምቲ ዘምልኾ ኣይረአን ከመይ ገይሮም ደኣ ክድሕኑ ከመይ ገይሮም ደኣ ናብቲ ኣምላኽ ኣብታ ንሕና ነምልኾ ኣምላኽ ከነምፅኦም ኣብ ህይወትና እንድሕር ወንጌል ዘይረአ ኮይኑ ብተግባር ብዙሕ ዝረአየሉ ኣሎ ግን ናይ ሎሚ መልእኽትና ፈሪሃ እግዚአብሔር እንድሕር ዘይርኢ ኮይኖም ኣብ እግዚአብሔር ክመፁ ንሕና እውን ዕንቅፋት ኢና ንኾኖም ንእግዚአብሔር ጥራሕ ፍራሕ እምበር ክትማርኽ ኢኻ ህይወትካ ባዕሉ ክማርኽ እዩ ግን ኣብኡ ይደሎ ትፀገም ኣብ ብዙሕ ስፍራ ንሰምዑ ንሕመየሉ ማዓስ ከምቲ ትሰብክዎ ማዓስ ትነብሩ ኢና ንበሃል እዚ ተዓብ ሓደጋ ዘሎ ኣብቲ ዝነበር ኩሉ ቤተ ክርስቲያን ኣብ ኣዲስ አበባ ሓደ ወንጌላዊ ብዛዕባ ፍቅሪ ዘደንቕ መልእኽቲ ተሓላሊፉ ሓደ ሰንበት ሕጂ ዋና ፓስተር ናይታ ቤተ ክርስቲያን እዩ ዝዛረበና ኣኪቡ ሰበይቲ ወንጌላዊ እዚ እቲ ወንጌላዊ ምስ ሰቢኹ ምስ ወደአ ኣብቲ ፓስተር ኦፊስ ከይዳ ኣነ ነዚ ሰብኣይ እዚ ዝደሊላቶ ምስ ኣይደለኹም ነቲ ሰብኣያሲ ነዚ ሰብኣይ እዚ ዝደሊላቶ እቲ ፓስተር ጋዋ በስመ አብ በሊ ሰብኣይ ክንዲልዋ ነዚ ሰብኣይ ኣይኮነን ስለምንታይ ከምቲ ዝሰበኾ ሕጂ ሓድሽ ሰብርያ ዋይ ካብ ዝድሕነና አሜን በሉ ከም ዛዴ ሰማዕኩም ዳ እንታይ ተስቀጡ አሜን ባንበል ኣነ እዚ ደሊላቶ ግን እሱ ነቶም ኣገልግልቲ ኣኪቡ ትምህርቲ ከምቲ ትሰብክዎ ንበሩ ከምኡ ክንነብር እንድሕር ኮይና ግን ፈሪሃ እግዚአብሔር ክህልወና ኣለዎ ኣብዚ ሕካየት ኣይትበሉን እምበር ሓደ ግዜ ናይ ሙሉእ ኣዲስ አበባ ፓስተራት ኣኪቡ ሓደ ፓስተር ኣኪቡና ተፀዊዕና ከምዚ ሕጂ ፓስተር ዝበሎ ቁርሲ ምሳሕ እኳ ኣይነበረን ግን እቲ ፓስተር በቃ ምስ ፀውዐ ተፀዊዕና ኸይድና ሕጂ መቸም ሓደ ግዜ ትዕድመውን ኣስተዋፅኦ ኣለዎ እንድዩ ካብቶም ኣብ ቅድሚት ኮፍ ድብሉ ንዓይ ጎቲቶም ምስቶም ንዓይ ዝመስሉ ፍቲ ቅድሚት ኮፍ ኣቢሎምና ሕጂ ፓስተር ጀሚሩ እታ ክጅምር ከሎ ከምዚ ሕጂ ኣነ ሓደ ነገር ተዛሪበ ትዝክሩ ዶ ውሕደ ይብል ከልብን ኣሜን ዘይብል ታሽሙስ ከምኡ ዓይነት መእተው ኢሉ ዝተዛረባ እንታይ እዩ ኣነ ኣብ ዓለም ድፀልኦ ድኻ ፓስተር ኢሉ ዋ ኣበይ ንእቶ እንታይ ድብል ደሎ ኢልና ድኻ ፓስተር ኣብ ዓለም ድፀልኦም የለን ኢሉ ማኪና ደይብሉ ገዛ ደይብሉ ኣካውንት ዘይብሉ ዋ ሓንቲ ደይብልና ከዓ ንሕና ኸባ ሕጂ ቀጥቂጡ ሰዓትን ፈረቓን ዲ ሰዓትን 35 ደቂቃ ተዛሪቡ ሓንሳእን ኢየሱስ ከይፀውዖ ወዲዩ ድሕራይ ሓደ ወንጌላዊ ወዲ ደቡብ ነይሩ ጥቃይ ተወዲኣ ኩሉ ሰብ ክወፅእ ሕጂ ትስኸዓ ኮፍ ኢሉ ንዓናይ ባንውፃእ ተብልኮ ኦይ ፅናሕቶም ሰብማ ካይንውፁ ከይቀትሉና ኢሉ ድኻታት እንዲና ንሕና ኣኪና ይብልና እዚ ዲቲ ህይወትና እዚ ዲቲ እግዚአብሔር ዝደልዮ እዚ ዲቱ ምንታና ኣብ መስቀል ደሙ ዘፍሰሰ ወዲ ኣምላኽ እዚ ቀንያት ውልደቱ ንሓስበሉ ዘለናሲ ነዚ ዲን ይሽሮ በርበርና ሃብቲ ዲና ክንሰብኽ ከም ኣምላኽና ናይ በረኸት ኣምላኽ ማንም የለን ኣብ ሰማይ ኣብ ምድሪ
እሱ ዝባረኽ ኣምላኽ እዩ ግን ድኻታት ፓስተር ጸልይ ዝብል ኣብ ወንጌል ኣይረኸብኩን ኣነ እንዳውም ድኻታት ይመጽእ ዝብለና እቶም ሃብታማት ሃብቶም ሒዞም ንጎይታ ይኽብሩ እቶም ድኻታት ከዓ ድኽነትና ሒዝና ንጎይታ ነኽብሮ ግን ስለምንታይ ንባላዕ እንድሕር ንባላዕ ኮይንና ፍርሃት እግዚኣብሔር የብልና ኣብ ዘይንፈልጦ ድፍረት ንኣቱ ማለት እዩ ካብዚ ድሕነና ክብርና ኣምላኽ ይኹን ፓስተር ኣበይ ድያ ዘላ እታ ሰዓት ኦኬ ጽቡቓት ቆልዑ ብቲ ቅድመ ይርኢ ኣለኹ መነዖም ጥራሕ የድሪ ዘለኹ ክብርና ኣምላኽ ይኹን ሕራይ ወይለይ ከይዳ ኣባያ يأخلنا دو أنا استحسكم لي تاخذكم تأخلني ونات يزولك نعتوا بفرحات እግዚአብሔር زعمت زي آمين دفرات እግዚአብሔር تموت مستيز عرقيت سقا تموت آمين أخليلنا يخون مفلتنا يخون مفلينا يخون ኣይተቐን እንዶ ሓደ ግዜ ሰባት ኣብ መገዲ ሰላም ይብሉናሞ እንዳዕለልና ምስ ሓደ ዓርከ ሓደ ሰብ ይመጽእ ሰላም ኢሉና ሓልፍ ትፈልጦ ዲኻ ብለኒ ወፈልጦ ስኩና እግዚአብሔር ሰብ እዩ ኣብ ውሽጠይ ሽዑ ድፈስስ ነገር አንተ ኣምላኽና ዓይካ ኹም ዝብሉ ብዙሕለይ ወላ ይስማዓዮ ናይ እግዚአብሔር ሰብ እዩ የቕናኣካ አንጻሩ ኣይዛረብ እንዳኣይምበር እተኸ ኣይሕርረካ እዚ ከምቲ ሰብኮ ደይነብር ትበሃል ከለኻ ሞት ይሓይሽ ግን ኣይቀተለና ንዕገስ ኣሎ እግዚአብሔር ኣይቀተለና ንኣትዋለና ዝዓመት እዚኣ ደቂ ኣምላኽ ፍርሃት እግዚአብሔር ተዓጢቕናያ ንእቶ እመኑና ዓስብሎ ጸሎት ክስማዕ እንተ ኮይኑ እግዚአብሔር ክመልስ እንተ ክምልሰልና እንተ ኮይኑ ሕጂ ዛፍርሃት እግዚአብሔር ተዓጢቕናያ ንእቶ ኣነ ዳን እግዚአብሔር ኩሉ ሰዓት እንዴ ድፈርሕ ትብል እንተለኻውን ድሓን ክትቅጽል ተዓጢቕያ ኸኣትልካ እዛ ተሪፋ ዘላ ምሸት ጽባሕ ተኣኽሎያ ንእግዚአብሔር ሓንቲ ደቂ ተኣኽሎያ ስለዚ እግዚአብሔር እዛ ዓመት እዚኣ ንሰምዓካ ኩሉ فرحوني بلوم يبلنا اللومو كن فرحوس እግዚአብሔር ጽበየና አለው كن فرحوس እግዚአብሔር ኣብዛ ዓመት እትወና አለው كن فرحوس ዕድመን ጥዕናን ሂቡና አለው እግዚአብሔር ሕጂ ከም ሰብ እግዚአብሔር ክልምን ከሎስ እንታይ ብምንታይ ቃላት ኢና መኹን ትርጉሞ ከም ሰብ እግዚአብሔር ፍርሑን ባደቀይ ክብል ከሎ دسمعك أنت رغيب كاس فرحوني بلوم قبل كله እግዚአብሔር نفرحيو حراين بلو اتندليو كله سو قبرلنا له تمالكو زقبرنا يوم سبات له نزعمت كاتو واندا تمنيو اندا دليو زي اتوا نحن خمن نبلص እግዚአብሔር ግን ዓላማ አለው አሜን በዛ ዓመት ዚኣ ንዓይ እግዚአብሔር ዓላማ አለው እስከንበል ሕራይ ስኻኻ ኣፍርሓዮ ስኻኻ ኣፍርሕዮ ሕጂ አሜን ንበል አሜን ንበል ክብርና ኣምላኽ ይኹን ካብታ ግብረ ሐዋርያት ከይወፃእና ሓንቲ ቃል ከንብብየሞ ታሰዓት ስለዝኣኸለት ሓፂር ጸሎት ጸሊና እዛ ርእስቲ እዚኣ ተቐቢልኩም ለይ ከም ትኸዱ سمعكمني بتجبار كم حسكم ما هم تأتوا بأمنات نجزابير حليفة خباكمه كبرنا أملاخ يخون جزابير يمسجن أبتها جبر هوريات معرفة الشعات فقد سلاسان حدن زلا تغسخ نمببا أب جبر هوريات معرفة الشعات فقد سلاسان حدن كم وخانة أب كل يهودا قليلان سماريان زنبرت محبر بزلا سلام كون الله النات هانساتن بفرحات እግዚአብሔር النات ملالستن بمرداء منفس قدوس نعبيتن كده اتناي منفس قدوس عبيت
እትናይ ምርዳ ማዕከሉ ከምዝን عند ማዕከል ንብሎ ፍርሃት እግዚአብሔር ያ ንሳሕጂ ማዕከል عند ኮይና ዘላ ማለት ፈሪሃ እግዚአብሔር ዘለዋ ነፍሲ እዚ አስብ ዘለዋ ይድብለና አይደል በመንፈስ ተዓቢ በመንፈስ ከተዓቢ ከለኻ ዘዕብያ መንፈስ ቅዱስ ለይትን መዓልትን መስአሎ ማለት መገዳ ቅኑዕ ይኸውን ይመርሓ ዘዋጽ አይገልጸላ ዝጽልመተ ይበርሃላ ድረገጽቶ ተወርስ ፈሪሃ እግዚአብሔር አንዳ ዝኾነት ነፍሲ እዝለዋ ይድብለና አይደል ፍርሃት እግዚአብሔር ማዕከሊት ይወሉ ሕጅ እግዚአብሔር ናይ ህይወትና ማዕከል ይኹን ናይ ናብራና ናይ ሓዳርና ማዕከል ይኹን ፍርሃት እግዚአብሔር እዩ ሕጅ እግዚአብሔር ደጋጊሙ ፍርሃነ ህዝበይ ዝብለና ዘሎ እዛረበና ኸአሎ ሕጅ ብዝርዝር አይነውጾን ብዝርዝር አይገልጸልና ንኸውን እምበር ዝደፈርናዮ ነገር ብዙሕ አሎ ተዳፊርና እግዚአብሔር እንዳሰምዐ እንዳረአየ ከምዘይ ሰምዐ ከምዘይ ረአየ ዓይንና ዓሚትና ድፍረት ብድፍረት ዝሰርሐናዮ እግዚአብሔር ዘይተሓጎሰሉ ብዙሕ ነገር አሎ እሱ ግን ተዓግሸለኹ ብላሉ በትዕግስቱ ምሕረት ረኺብና ኣለና በትዕግስቱ ኣብዛ ዓመት ክንኣትዋ ኢና ከምቲ ዓንተ ወይ ዘመረልና ሓውና ድሕሪ ጽባሕ ኢየሱስ ጎይታ ይኹን ብል ኢና ካብ ምሕረቱ ካብ ትዕግስቱ ዝተላዕለ ስለዚ ፍርሃት እግዚአብሔር ተዓጢቕና ንእቶስከ አሜን ፍርሃት እግዚአብሔር ተዓጢቕና ንእቶ ኩላህና ሓፍ ንበል እስከ ብጸሎት መንፈስ ንኹንማ እታ ሓንቲ ተዓባይ መልእኽተይ ፍርሃት እግዚአብሔር ህዝበይ ፍርሑኒ እብላለሁ እግዚአብሔር ያ ስለዚህ ንነፍስኻ ሕተታ ንነፍስኻ ሕተት እያ ዓበይትን አሽቶ ነፍስና ንሕተት በሐቅዶ እግዚአብሔር አይተዛረበንን በሐቅዶ እዚ ፍርሃት እግዚአብሔር ኣብ ህይወተይ አሎ ኢልና ንርእስና ንርአደቅ አምላኽ ንመርምራ ንነፍስና ሰቆይልና ህሩግ ኢልና አይነቶ እግዚአብሔር ትዕግስቱ ዝውዳአሉ ጊዜ ቀሪቡሎ ስለዚህ ከምቲ ዝለመድናዮ ድፍረት አይንእቶ ስለምንታይ እግዚአብሔር አይልወጥን ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሕጂ ሓንቲ ሕጂ ኣብ ዝመወዳእታ ክዛረባ እግዚአብሔር ሕጂ ደስማዓኒ ድምፅ እንታያ እንድሕር ዝህዝብ እዚ ድፈርሓን ኮይኑ እንድሕር ዝህዝብ እዚ ብፍርሓት ዝምለስ ኮይኑ ብፍርሓት እግዚአብሔር ደኣ ይመለስ እምበር እግዚአብሔር በዛ ዓመት እዚኣ ድተጸበይኹሞ ዝተመነይኹሞ እግዚአብሔር ጽበየካ ኣለኹ ትብሎ ዘለኹም ኣብ ቅድሚ ኣምላኽ ዘቕረብኩሞ بعينهم تريوا بإيدكم كتشبطوا يخوم بلكم الله እግዚአብሔር تراح بزي فرحات እግዚአብሔር تعزيز كنئتوي تعزيز كانئتو انبر نعخا صبلخو زبلكا نعخا صبلخو زبلكي እግዚአብሔር ካባኻይ ዝኸውን ሕጂ ኻዛ ዓመት አትያላ ትብል ነፍሲ እግዚአብሔር በዛ ዓመት ዚ بعينك اختريو بعينها اختريو زقبرلو زمن يمالتي ازي دمص سمعكو እግዚአብሔር ይመስገን سقيلي كونن قدم እግዚአብሔር عاسبلو خبلنا خلو እግዚአብሔር እንታያ ተዓስቢለዮ አለው አብዝን አይድ ጽበይሉኒ ካባኻና ካባኻ ኢሎም ድጽበይኒ ዶንጌ ኻኒ ዝብሉ إذا عمد زي أخي أيريان دي إذا عمد زي أخي أي بس حان يزبلو له السناتي جدي خاجن نعاي فرحو بلوم يزبلن زلوك زابير
ስለዚህ ትጽቢትኩም ትርእሉ ዓመት ክኸውን እዩ ትጽበዩ ካብ እግዚአብሔር ዘሎ ትጭብጥሉ ዓመት ክኸውን እዩ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ዓቢ አምላኽ እዩ እግዚአብሔር እንታይ እዩ ሕጂ ለዮ እግዚአብሔር ሲ ጸለምቲ ካልሲ ሱቕ ኢሉ ካብዚ ናሕሲ ዳርጋ ሱቕ ኢሉ ይወድቕ ኣለኹሞ እንታይ እዩ እንተበልኮስ ፈውሲ ናይ እግሪ ኣፍሲሰ ኣለኹ ኢሉን እግዚአብሔር ክብርና አምላኽ ይኹን እግርኹም ዝተፈወስኩም ሰባት ኣለኹም እግዚአብሔር ምሳና ኣሎ እግዚአብሔር ምሳና ኣሎ ሕጂ እግዚአብሔር ምሳና ኣሎ ናይ ምንን አመን አይነስማዑን ኢና እግዚአብሔር ምሳና ኣሎ ሓደ ነገር ካይርየን ኣሎ ሕጂ እግዚአብሔር አደንጓልን የርየን ኣሎ እግዚአብሔር ስምዑኒ አደንጓልን የን ይዝብለን ዘሎ እታ ጓል በዓል ተሓዳርያ ቆልዑት ኣለዋ እብለን ኣሎ ንዓይት መልእኽቲ መጽ ዘሎ አደንጓልን በሓንሳ ይርየኒ ታጓልያ ግን በዓል ተሓዳር ምስ ደቃ ዘላ እጅ እግዚአብሔር ከምዝ ብለክሎ ከስተው ዓልኪ በዓል እንዳኺ ወይ ከአቦ ደቅኺ ኸይትጎድእ ብለክሎ ነደኺ ፍቅርያ ነደኺ ፍተውያ ግን አይተዳልው ብለክሎ እቲ አቦ ደቅኺ ስድርኡ ዝፈቱ ደቁ ዘፍቅር ሓዳሩ ዘኽብር ሰብ ይኾይኑ ረኺበዎ ዘሎ እግዚአብሔር ስለዚ ንዕኡ መገዱ ኸቕንዓሉ የብለክሎ ዝሓዞ ኸዓ ክባርኸሉ ንስኺ ግን ከይፈለጥክዮ ከይተዳልው ይብለክሎ ከይፈለጥኪ አዳሊኺ ልቡ ኸይጉዳእ ተጠንቀቂ ይብለክሎ አዶ ቆልዑት ኢኺ ምሰዲኺ ዘለኺ አምላኽ ይመስገን ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ጥዑም እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ሕጂውን ሓንቲ ሰበይቲ ይዘርየን ዘሎ እግዚአብሔር ንስኺ ኸዓ ብሰብኣይ ሓብትኺ ዝጓሃኺ ሰብ بسبب حبتخي نبينخن እግዚአብሔር تزارب ዘለኽ ሰብ እግዚአብሔር ሓደ ባሕዝ በለን ነገር አሎ አባኺ ኢሉክን ምልክት እግዚአብሔር ተዛረብ ዝብለን ዘሎ ንሱኻ ክፉ ግን አይርከቦ ኢልኪ ክትጽሊ እዚ እግዚአብሔር ሰሚዕክ ለኹብለክሎ እዚ እቲ ትብልዮ ዘለኺ እግዚአብሔር ባሂሉን ሎ ይዝብል ደሎ እቲ ትኾንዮ ዘለኺ እቲ ትልምንዮ ዘለኺ ሁሉ ትሰምዖ ኣለኺ ኢሉክ እብለክሎ እግዚአብሔር ስለዚህ ዛፍርዓት ዚኣታ ዓጢቕ እተው እምበር በዛ ዓመት ዚ ከምቲ ትብልኒ ንዓኺ መገድለን ንብለክሎ ክብርና አምላኽ ይኹን ክብርና አምላኽ ይኹን አረ እግዚአብሔር ይመስገን نخبر دون زعب أملا أبفنجاهم أكبابي بحلف نجوه عفن دبلكم سوات كم زلهم ملاختن له حج እግዚአብሔር ንፋስ ሰዲዱነት ዝዕፍን አየር አርሒ ቁልካሎ ኸባሃ ከፊቴ ለኹ ብለካሎ ክብርና አምላኽ ይኹን ፈዊሰካለሁ ብላሎ እግዚአብሔር
ኢየሱስ ጌታዬ ኢየሱስ ጌታዬ ኢየሱስ ጌታዬ ምድሓን ብመን ራይ ፈሪሃ እግዚአብሔር ነዚ ጉባኤ ዘሕጂ ብስም ኢየሱስ ዕጥቁ ይኹን ፍርሃት እግዚአብሔር ተዓጢቁ ዝዓመት እዚ ኣይተዋ ፍርሃት እግዚአብሔር ተዓጢቁ ስራሕ ሰይጣን የፍርስ ደፍርስ ጉባኤ ይኹን ዘርኡ ዝባርኽ ጉባኤ ይኹን ዝወርስ ጉባኤ ይኹን ሃሌሉያ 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 እስከ ደቂ አምላኽ ዓዊልና ምሳይ ተሰማምዑ ብስራት ክሰምዕ የበሉ እስከ ብስራት ክሰምዕ የበሉ ብስራት ክሰምዕ ከስማዓኪ እግዚአብሔር ብስራት ከስማዓና እግዚአብሔር ብስራት ከፍስስ እግዚአብሔር ሃሌሉያ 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 አሜን አሜን አውጅ ናአውጅ እስከ ኢየሱስ ጌታዬ ሃሌሉያ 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 አሜን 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 ሃሌሉያ አሜን አዋጅ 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 ወጊሑ ብለክሎ ወጊሑ ብላሎ እግዚአብሔር ወጊሑ ብላሎ እግዚአብሔር ወጊሑ በልብለንሎ እግዚአብሔር ወጊሑ በልስከ ወጊሑ በል ሰይጣን ይቃጸል አሜን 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 እግዚአብሔር ሃሌሉያ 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 አሜን እግዚአብሔር ይመስገን አሜን እግዚአብሔር ይመስገን ሓደ ዓቢ ፈውስ ሕጂ ኸ እግዚአብሔር አውሪዱሎ አውዲቁሎ ስምዑኒ ደቂ አምላኽ ስምዑኒ ጸጥ ንበል እሞ ዘገርም ሓውኽ ትወድቕ የርእየ እሞ ንመንያ ተንድድ እንተበልክዎ ኣብዝሎ ሓደ መንእሰይ ያርእዩኒ እዚ ሕጂ መጺ ዘሎ ህቦቡላ ናይ ግብረ ሰዶም መንፈስ ኣብ ዙርዩ ዝካታተሎ ሰብ ኣሎ መንእሰይ እዩ ሓደ ግዜ በይኑ ክኸውን ከሎ ኣብዛ ኃጢአት ዝኽወድቕ ድየ ገለ ኢሉ ምስ እግዚአብሔር ከማን ዝዛረብ ምልክት እግዚአብሔር ሓዊ ሰዲዱ ሕጂ ነዚ መንፈስ ዚ በሊዑልካ ኣሎ ሃሌሉያ ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ጌታ ነው አሜን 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 ኢየሱስ ጌታዬ ኢየሱስ ጌታዬ ኢየሱስ ጌታዬ ሓደ ነገር ይነግረን ሎ ጌታ እስከ ሰብኡት አዳውኩም አውርዱ አንስቲ የማናይ ኢድክን እግዚአብሔር አርኢዮ ሕጂ ስምዓኒ ኢየሱስ ጌታዬ ክንደይ ከም ዝኾንክን ኣይተዛረበንን እምበር ካብ ሓቲ ዝበለጽክን ከም ዝኾንክን ግን ክልተ ሰለስተ ክትኮና ትኽእል ኣይኽን ሓንቲ ይኮነን ዝበለኒ እግዚአብሔር ሕጂ ኢድክን ተርኢኦ ኣለኽን እሞ ኣብ ስራሕ ትፍጽምኦ በደል ግደፋ ብለክን ኣሎ እግዚአብሔር ኣብቲ ትሰርሕኦ ስራሕ ርኤክን ኣለኹ
አንተ ወይስ ዛረበና ነይሩት ክርስትናን በህይወትኩም ይገለጽ እንዲ ነይሩ አለኽን ሕጂ እግዚአብሔር ባህ ዘይበሎ ኣብ ስራሕ ንሓለፍቲ ይኹን ወይ ከኣናብቲ ተሰርሕኦ ዓመፅ አሎ ይኮነን ሕጂ ይእከል እብላሎ እግዚአብሔር ይእከል ብለክናሎ ይእከል ዘዓመት ዚኣ ነጽህክን ኣዳውክን ነጽሁ እተዋብ ለክናሎ ሱመቸም ፍቅሪ ስለዝኾነ ምሕረት ስለዝኾነ ይንበር መጋለጸና ነይሩ ዚኣ መበለ ነይሩ ግን بتقلال እግዚአብሔር ሕጂ እብለንሎ ኢድክን ነጽሃ ትእቶ አሜን አቱም ሰባት እግዚአብሔር ምሳናሎ መንፈስ ቅዱስ ምሳናሎ አዳውክና ወርዳን ስኻትክን ክብርና አምላክ ይሁን ክብርና አምላክ ይሁን እጅህ አስከ ስኻትኩም አቱም ሰብኡት ከስከ አዳውኩም አልዕሉን ተአዘዙስ ከን እግዚአብሔር ከም ዝብለንሎ ልብኻን ጅባኻን بدحريت كابتا عددكها كابتا مساخا نعها ذهب كوها عبتي مدرخ نخفو كوني نتصبو سعموت اي فلالين يلكا فرق قونها بعلت جزاها لبخان جبخان عبحوها حبيك هذا اللي سبب لنا اللوك زابير نبينها سويركا سازي تفلتو نبينها زابير حجب لكالو كتكسريها بلكالو عين عاها تكسريها اي تحبا اياب لكالو اذا عامت زيا فرحاني زعامت زيا اتز حجي እግዚአብሔር ዝገለጾ ቀጥታ ኸይትካ አነ ሞጎስ ከሆነካ اتز اتي ትገብሮ ዘለካ اتز በደልካ በደል ኣብ ቅድሚኣ ኣብ እግራ አፍስሶ በዛዓመት ዝናዓኻ አስብሎ እንተ አቢኻን ግን ብለካሎ እግዚአብሔር ክትከስር ይኻ ብለካሎ አታሰብ እግዚአብሔር ዝብለካ ዘሎ شلل كي تبلو حنت معلتي عدلاتك دقاقيمو يزاربن زلو جباخان لبخان أبحوقخا حبيك هذا اللخا سبكا بسبيتخا قدف أخلق كابلك هالوك زابير أملاخي مسكن كبرنا أملاخي يخون كبرنا أملاخي يخون زابير عبيب أرنا زعب أملاخ سكي نخبرو سكي هاليلويا هاليلويا فريها እግዚአብሔር تعاتيق زعاتو حزبي يخون ابز عامت زي ازعت قزي حيزو زعاتو حزبي يخونلو نግዚአብሔር سمعو تعزيزو عسبي زرخبل عامت تخونلكم زرخم يبارخ زحاسكم ورسو درغصكم ورسو እግዚአብሔር فرحاتو زقلص عمت كغبرو እግዚአብሔር نحنا خا كنريو كنسمعو اذا عمت زعدمن طعنان يبنا نودالو عمت يخون حجون كبرنا املاح امين እግዚአብሔር አምላክ ባረክ ودينا هنا صباح ساعة 7 جميرنا زلنا برنامجنا كجمري مالتيو كابو مالسي فولوشيب جلنا مالتيو دحريو شعو املاك كبارخنا كنملخ هنا نوحنا املخو جلنا تفلالي برنامجات لنا بتاع صبو برنامجات لنا تداليل املاك بارخ نحدش عام 2017 كان ها شمعنا أبرهنا برهنا أبرهنا خنقبلنا أملاح بارخ أمين دو يا أملاح بارخ كم تقولت هذا مهر الناس أولد أبسميات تنبر ربنا سمكاي قدس منقص خالد مسا فاركام تاب سميات كم المنبرنا يخون نعلن جيران لهم هبنا نحنا نزبدلونا بدلونكم زحدقنا لهم بدلنا حدقلنا كاب كل كفار إحنا نمبر أفتنا يتونا منقصنا حالن كنوصل تان نزل على المات كيمو آمين بفرحات እግዚአብሔር እንታይ ሆኑ
تملوا تزوجنا الله بارك